شۇنىڭ ئۈچۈن چاۋۇشئوغلى قاچان باردى بىرىنچى قېتىم؟ 2017 باردى. ئۇ ئۆزىنىڭكى تۈركلۈك سىياسىتىنى كۆپەيتتى، كۈچەيتتى. ھە؟ ئاشۇ قەرزنى ئالدى. ئۇ قەرز ئەمەس ئۇ. خىتاي بەرگەن 3 مىليارد 800 مىليون ئۇ قەرز ئەمەس. سېنىڭ دېگىنىڭدەك بولدى دەپ توختاملىشىپ نېمە قىلغان نەرسە. ھازىر ئەردوغاننىڭ 800 مىليارد پۇلى چىقىۋاتىدۇ ئۇ ياقتا. ما بۇلغارىيەلىكلەر، ئۇ يەرلىكلەر، بۇ يەرلىكلەر ئېتىزدا سۆزلەۋاتىدۇ. ئۇلار شەرەپسىز، پۈتۈن مىللەتنى ساتتى. ئالا دەيدۇ، چىنلىك ئۇيغۇر مۇسۇلمانلار يوقمۇ دەيدۇ. دېيىشىۋاتىدۇ تۈنۈگۈن. ئۇلار ساتىۋ يا، تۈرك دېيىكى، زاتەن ئۇيغۇر ۋار يا، بىزدىن ئەسكى دەۋاتىدۇ. بۇلغارىيەلىك تۈركلەر. بۇ شەرەپسىزلەر مۇنى سېتىپ، ئۇنى دەپ، بۇنى دەپ، ئەيەردىكىنىمۇ شەرەپسىز قىلىۋەتتى. ئۇ يەردىكى يالغان ئۇيغۇر شەرەپسىزلەر، ئۇ يەردىكى نۇرغۇن ئائىلىنى مۇشۇ تىلەيدىغان، پۈتۈن دۇنيا ياردەم قىلىدىغان ئاشۇ ھالىگە ئەكىپ قويدى. مۇشۇمۇ ئۇيغۇرلۇق؟ شۇڭلاشقا ئۇيغۇر مۇستەقىللىق. ئۇ مىللەت ئەينى قان، ئەينى نېمىدە بولغان بولسا، بۇنداق خارلىۋېتەمدۇ ئادەمنى؟ سىياسەتتە دوست بىز دەپ. ھە؟ سودا دوستمىش، سىياسەتتە دوستمىش. شاڭخەي بەش بىرلىكىدە ئىمزا دېگەن ۋالاق-ۋۇلۇق ئاتقان يەتتە جاللات. ئۇ نېمىنىڭكى، ئەردوغاننىڭكى يا بولمىسا چاۋۇشئوغلۇنىڭ ئىمزاسى يوق. ئۇلاردىن باشقا يەنە بەش ئىمزا بار. كېيىن چىقىدۇ بۇلارنىڭ يارىسى. چوڭلار قويىدىغان، ئۇنى قىلىدىغان. بولدى. ياشلار، مەن ئۇيغۇر، بىز ئۇيغۇر. يا دادا، سەن ئۇيغۇرتتىڭغۇ، يا ئاپا، سەن ئۇيغۇرتتىڭغۇ، نېمىشقا تۈركىي مىللەت بولۇپ قالدۇق دەپ، ئۇلار ئەندىكىن چىقسۇن. ھەقىقەتەن. بىز ئويغىتىپ قويدۇق. بىز ما توغرا، ما خاتا دەپ قويدۇق. ئەيىبلەپ، تىللاپ، مانىغا ئەگەشمە، بۇ شەيتان دېدۇق. ئۇ شەيتانلار بۇ سىياسەتنى بىلىپ قېلىپ، پېتىشننى قىلىپ، ئۇ پېتىشن كىمنىڭ قولىغا تېگىدۇ؟ ئامېرىكا ھۆكۈمىتى قولىغا تەگمەيدۇ. ئابلاجان لەيلى ئامىيەننىڭكى. ئۇ دېموكراتىيە پارتىيىسىغا سۇنىدۇ ئۇنى. ئۇ دېموكراتىيە پارتىيىسى ھېلىقى مەيسى پولوسى دېگەن قانجۇق، تۈركىستان مۇستەقىل دەپ ترامپنىڭكى ئىشخانىسىغا تاشلاپتىمىش. ئۇ ترامپ ئۇنى قاراپلا، قارىدى، قارىدى، ئوقۇمايمەن. ئۇ شۇنداق تۈركىستان مۇستەقىل قىلغاندىكىن، نولى دەيدۇ ئۇ. نېمىگە؟ بۇ مىللەتنىڭكى ئۇ ئۆتمەيدۇ دېسەم، ۋاي مۇستەقىل بولساق نېمە بوپتۇ؟ ۋاي ئالا ئەنە، مەن خاتىرجەم دېدىمغۇ، ئېلىشە. ھە، ئېلىڭلار. تۈركىستانچىلار ئېلىڭلار. ئۇنىڭغا مۇستەقىل دەيدىغان ئىش يوق. دۇنيا قانۇن نىزامىغا توغرا كەلمىگەن نەرسە يوق. بولمايدۇ. ئىمزا تۇرماق تامغا بولمايدۇ. مانا ئىلمىڭنى ئال دېدى. ياق دېسە، ئاپىرىپ ماشىنىغا سالىدۇ، ئۇششاق لېنتا قىلىپ چىقىرىدۇ شۇ. نېمە پايدىسى بولدى ئەمدى؟ 1-ئاينىڭ 18-ى، يۈز نەچچە مىڭ پېتىشن، تۈركىستان مۇستەقىل دېگەن. خىتايلار ئەكىرىپتىكەن ئامېرىكا كونگرېسقا. مايك پومپېئو تويغۇزۇپ بەپتۇ. مەن شۇنى دەپ تۇرسام، يەنى ما پوقنى كونىراپ كەتكەن پوق يېمەيمىز، ھو چىقىپ تۇرغان پوقنى يەيمىز دەپ ئاياق كېتىپ بارغان. ما مىللىتىمگە ھالىغا ۋاي. ئۇ دۇنيانىڭكى قانۇن نىزامى بىر مىللەتنى ۋاكالىتەن. بوسنىيەمۇ نېمە بولۇپ كەتتى؟ 11.5 مىليون بوسنىيە، 3 مىليون 800 مىڭ قالغان. ئاران مۇستەقىل بولدى. ئۆزىنىڭ مىللەت كىملىكىنى دەپ، ئاشۇنىڭدىن ئىبرەت ئالايلى دېسەم، بولۇپ قېلىپ تۈركىستان مۇستەقىل بولسا يامان بولامدۇ؟ ئاللا يا رەببىم. ۋاي، تۈركىستانغا بىر دۆلەت يوق، تارىخى يوق، ئۇنىڭ بايرىقى يوق، پرېزىدېنتى، مالىيە مىنىستىرى، ئۇ مىنىستىرى، بۇ مىنىستىرى يوق. تاتار، قىرغىز، ئۆزبەك، پولكوۋنىك گېنېرال بولۇۋالغان، سەن يۈگۈرگەنلەر، ئاخۇنۇملار قولىنى باغلاپ تۇرغان. ھەممە تارىختا چۈشەنگۈلۈك ئۇنىڭدا. شەرەپ سۆتۈرۈك بېرىپ بۇ يەردە. سىلەر ھەقىقىي تۈرك. نېمە قىلساڭ بىز ياردەم قىلىمىز دەپ. ماقۇل دەپ قۇرۇپ قويسا ئۇ ياق كېتىپ يوق. ئاياقتىن گومىنداڭ، ماياقتىن چاررۇسىيە. ئاندىن كېيىن پوقنى يېگەندىن كېيىن قانداق بولدى؟ شەيتان تەيۋەن بىلەن تۈركنىڭ پوقىنى يەپ، چاررۇسىيەدىن كېيىن ئاۋۇ ھېلىقى نېمىنى، چىڭخەي بىلەن گەنسۇنى، شيەننى، خىتايغا تاقا چېگراڭدا تاقىغۇزۇۋېتىپ، زوزۇڭتاڭ نېمە قىلغان يەنى؟ بىزنىڭ ۋەتەن تېخىمۇ كىچىكلىتىپ. ئەنىكى ئورال بىلەن سىبىرىيەنى بەرمەي، قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان، ئۆزبېكىستاننىڭ نېمىسىنى مانا توساپلا كىچىك بىر شاپىلاقتەك قىلىپ قويدى ۋەتىنىمىزنى. نېمىگە؟ ئالا تۈركىستان دېگەن مانا دەپ. شۇنىڭ ئۈچۈن بىز مانا تۈركىستانمۇ يوق، غەربىستانمۇ يوق، يەنە بىر ئىستانمۇ يوق. پۈتۈن ئىستانلارغا بۆلۈنۈپ ئولتۇردۇق دۇنيا ئىستانىغا. دۇنيا بۇ زېمىن، ئاللاھ ياراتقان زېمىن دېگەن بىلەن ئىگە چىقىدىغانلار بار ئىكەن، ئۇكام. بىزمۇ ئىگە چىقىپ باقايلى. ئاللاھنىڭ زېمىنى، بىزگە بەرگەن زېمىنىغا. مىللەت، مىللىي سۈپىتىمىز بىلەن، ئۇيغۇر دېگەن مىللىي كىملىكىمىز بىلەن. مەن بىر نەرسىنى قوشۇپ قويماقچى. بۇ تۈركىيەدە 20 يىل ياقى مەن ھازىر كۆپتۇر كۈچۈمنىڭ يېتىشىچە سىياسەت قىلىۋاتىمەن. بۇ يەردىكى يەرلىك خېلى-خېلى كۈچلۈك تەشكىلات ۋە شەخس مۇشۇ تۈركلەر شۇنى دېگۈلۈك. يا ئۆزەڭلىگىمۇ يۈك قىلىپ، بىزگىمۇ يۈك بولۇپ، مۇشۇ تۈركىستان، تۈركىستان، دوغۇ تۈركىستان دېگەن گەپنى قىلغۇچە ئۇيغۇر دەپلا باشلىساڭلار تېخىمۇ ياخشى بولمامدۇ؟ بىزمۇ ئاستىرتىن كۈچىمىزنىڭ يېتىشىچە سىلىگە ياردەم قىلساق، ھەم ئۆزىمىزنىڭ ئىشى زاتەن. بۇ ئۇيغۇر، تۈرك دېگەن ھەممىسى بىر مىللەت. ئەمما بۇ يەردە پۈتۈن تەشكىلاتلىرىڭلار مۇشۇ دوغۇ تۈركىستان، شەرقىي تۈركىستان دەپ مۇشۇنداق قىلىۋېلىپ، قىلغان ئىشىنىڭ تايىنى يوق دېگۈلۈك. مەن بۇنى مۇشۇ ئۇيغۇر تەشكىلات باشلىقلىرى ۋە ئۇيغۇر تەشكىلاتىنىڭ ئىچىدىكى كۈچلۈك ئادەملەر بىلەن كۆرۈشۈپ، نېمىشقا مۇشۇنداق دېگۈلۈك بىز؟ بۇ دوغۇ تۈركىستان، شەرقىي تۈركىستان دەپ مۇشۇنداق تەشكىلات قۇرىدىكەنمىز، پائالىيەت قىلساق مۇشۇنداق قىلىدىكەنمىز، ۋوي دوغۇ تۈركىستان تۈركنىڭ يېرى دەيدىكەنمىز، ئۇ ئۇيغۇرنىڭ يېرى تۇرسا دېسەم، بىزنىڭكى بۇ ئۇيغۇرلار، ئۇيغۇر باشلىقلار ياكى تەشكىلاتتىكى غوللۇق كىشىلەر شۇنى دېگۈلۈك. بۇ تۈركىستان، دوغۇ تۈركىستان دېمىسەك، ما تۈركلەر خاپىلاپ قالىدۇ دەپ. بۇ باھانە. بۇ باھانە. تۈركلەر خاپا بولمايدۇ، خاپا بولغۇلۇق ئەمەس. نېمىشقا خاپا بولمايدۇ؟ ئۆزى دېگۈلۈك. مەن ئوچۇق ئاشكارا كۆرۈشكۈلۈك. ھەتتا ئىسمىنى، تېلېفون نومۇرىنى بەرسەممۇ بولىدۇ. يەنى سىزمۇ جىقلىرىنى تونۇيسىز ئۇ كۈچلۈك ئادەملەرنى. ئەمدى بىزنىڭ مۇشۇ ئۇيغۇرلار ئاشۇ مەملىكەتنىڭكى مەنتىڭىنى ئىچىپ قالغان بولغاندىن كېيىن، ئاشۇ يەردە خىتاي خاپىلاپ قالامدىكىن، بۆلگۈنچى دەپ سالامدىكىن دەپ، ئاشۇنداق يول تۇتقاندەك قىلىدۇ. مەن بۇنى مۇشۇ توپتا ئوچۇق ئاشكارا دەۋاتىمەنغۇ، ھېچكىمدىن بىر قورقۇشىمىز يوق. ھېساب كىتاب بەرسەك ئاللا تائالاغا بېرىمىز. ئەمما جەمئىيەتنىڭكى نىزامنامىسىنى، قائىدىسىنى بۇزغان بولساق، مۇشۇ يەردە كىم باشلىق بولسا، كىم سورىسا شۇنىڭغا بېرىمىز. شۇڭلاشقا مۇشۇ يەردە ئوچۇق ئاشكارا مۇشۇ گەپنى دەپ قوياي دەپ، سىزنى رەھمەت ئېيتقاچ ما گەپنى دېدىم. رەھمەت، خۇدايىمغا ئامانەت. بۇ يەردە بولۇۋاتقان ئىشلارنى سەن ئاڭلايسەن، ئۇكام. ئۇ ئەركىن پىكىر بۇ يەردە. ئەمما بىر ئۇيغۇر قوپۇپ، ياق، بىز ئاشۇ مىللەت بولساق قۇتۇلىمىز دېسە، پوقنى يەيدۇ. مەن دەيدىغىنىمنى دەپ بولدۇم، ئۇكام. تالاشمايمەن. ھە، نېمىگە دېگەندە، ئاشۇ تەرجىمانىمدىن، ئىتالىيەلىك ئاشۇ چوكاندىن ئۈلۈشكىن دېدىم بۇ گەپنى. سورىسام، ھەممىنى چۈشەندۈرۈپ قويدى. قاقشاپ ئاۋارە بولما. ئۇ خەق ئاخماق، ئاخماقنىڭ كەينىدىن ئاخماق بولۇپ كەتمە. بىر مىللەتنىڭكى ئىسمى بولمىغان مىللەت ھېچقانداق مۇستەقىل بولمايدۇ. چاينادا مۇسلىم بارمۇ يوقمۇ دېدى. بار دېدىم. قانداق مۇسلىم بار دېدى. تۇڭگانلا دەپ بەردىم. خىتايچە گەپ قىلدى، خىتايچە يازدىم. ئۇنىڭ مىللىتى يوق دەيدۇ. ئۇنىڭ زېمىنىمۇ يوق. زېمىن ئەشەدە دەيدۇ. ئاشۇ كومپارتىيە، كوممۇنىستلار دېموكراتىك كەلسە، ئاشۇنىڭ خەلق بولۇپ ياشايدۇ. ئۇ سىلەر باشقا. چۈشەندىڭلارمۇ؟ سىلەر باشقا. ئەمما تۇڭگانلارنى دەيدۇ. ئاشۇلار، ئاشۇنداق، ئاشۇ خىتايدا قالسا، شۇ مىللەت كۆپ بولسا، ئاشۇ مىللەت بۇرۇن خىتاي دەۋاتىتتىڭ، ئاشۇ خىتاي ئىمان ئېيتقان مۇسۇلمان بولغان بولسا، ئاشۇ خېتىمۇ شۇ، تىلىمۇ شۇ بولسا، ئۇلار ئايرىلماي، زېمىن پۈتۈنلۈكىدە ئاشۇ خىتاينىڭ ئىچىدە ياشاش كېرەك ئۇلار. ئۇلارنى دۇنيا تىڭشىمايدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ دۇنيا تىڭشىمىغانلىقتىن 1983-يىلىمۇ ئامېرىكىدا دەۋا قىلىپ بېقىپتىكەن تۇڭگانلار. بىز مۇشۇنداق جىق مىللەت، ھە؟ بىز مۇشۇنداق ھېسابلىغاندا بىر 110 مىليوندەك بار بىز، 110 مىڭ يېتەر-يەتمەس دەپ بوپتىكەن. ھىندىستاندىكى، نېپالدىكى، سەئۇدى ئەرەبتىكى تۇڭگانلار پۇل چىقىرىپ يىغىلىشىپ، ئەشەققە بېرىپ، قىلىپ بېقىپتىكەن. ئاشۇ ئاڭلاپتىكەن، چاينا مۇسلىم، ئۇ خىتاي ئوخشايدۇ دەپ. ئاق دوپپىلارنى كىيىپ، نېمە قىلغان، بىر ئاشۇنداق بىر ئېسىمدە قالغان دەپ. ئۇلارنىڭكى خىتاي تەرجىمان نېمە قىلغانىكەن. ئۇيغۇر تەرجىمان نېمە قىلسا شۇ ۋاقتىدا. ئۇيغۇرچە ئۇقمايدىكەن ئۇلار. خىتاي سۆزلەيدىكەن. شۇنى دەۋاتامسەن؟ ھە دېدىم. بولمايدۇ دېدى. مانا بىزنىڭكى ئانا تىلىمىزنى كۆردۈڭلارمۇ؟ بىزنىڭ ئانا تىلىمىز بار. بىزنىڭ جۇغراپىيەمىز بار، تارىخىمىز بار. ئالارنىڭكى تارىخ يوق دەپ ھېسابلايدىكەن. چۈنكى ئۇ ئەينى تىل، شۇ خەتنى يازىدۇ. ئۇنىڭ خېتى يوق، تىلى يوق. مانا. ۋە بىزنىڭكى خېتىمىز بار، تىلىمىز بار، جۇغراپىيەمىز بار، خەرىتىمىز بار، تارىخىمىز بار. نېمىگە؟ مىللىي سالاھىيەت بىلەن مۇستەقىل بولۇش. بۇ بۇرۇن پادىشاھلىق بولغانمۇ؟ بۇرۇن ئىمپېرىيە قۇرغانمۇ؟ يا يېڭىدىن دۆلەت قۇرسا ئۆزىنىڭ زېمىنى بارمۇ؟ شۇ ئايرىلىپ چىققۇدەك. باشقا دىندىكىلەر بىلەن باشقا سىياسەت، كوممۇنىستلىق بولسا، كوممۇنىستتىن ئاشۇ دېموكراتىكقا چىقىرىش. بۇ پۈتۈن دۇنيا قانۇن نىزامىدا بۇ باركەن. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ قورقمايدىغان يېرىمىز، بىز دىنىمىز باشقا، تىلىمىز باشقا، جۇغراپىيە، خېتىمىز، ھەممە نېمىمىز باشقا. ئۇ پۈتۈن دۇنيا بىلىدىكەن خىتاي قانداق قۇرۇلۇپ قالغانلىقىنى. شۇ ماۋزۇڭ چىقىپلا ئاشۇ قاتۇ نەچچە مىللەتنى خەنزۇ دەپ قويۇۋەتكەنكەن. مانجۇغا بۇلار مانجۇرىيەنىڭكى نېمىسى يامان ياخشى بىلىدىكەن. بۇ مانجۇلارنىمۇ ئەخمەقلىق قىلىپ، بىز خان ئەۋلادى دەپمۇ مۇشۇنداق يوقاپ كەتكەنكەن. ئۆزىگە ئۆزى قىلغانكەن ئۇلار. ھە.